السلام علیکم سنگت آک، خوش ارے پین خیر ءِ؟ اللہ نمے خوش تخے۔ اسہ قصہ اس نمے بنفنک۔ اسہ اسکہ چنکو چنا چوری ءُ، دانا باوہ کس کس اس، لمہ تہ اسکہ، دا تینا مال اتو اسکہ جنگل ٹی خوافیکہ۔ اسہ وخت اس اسہ جادوگر اس اس تینے دوشہ اس کرے، بس دادے تنگ کرے پائے کنیوہ نے۔ تو دا چنا کرے لیلاو کرے پائے کنے انجو الے ای کاوہ ارا تینا، پدا اماکہ بھی خنے کنے، اوکا پدا کنے نی ہننگ کنسہ الیپس کائے۔ پائے ای نے اسہ سوال اس کیوہ، کنا انت شرط ءِ پورو کیسہ گڑا کنوفہ نے۔ پائے پار، پائے لمہ نے پار کنے برام کیک تو ای گڑا کنپرہ نے، کہ کنے کنپک، برام کپک تو گڑا ای نے کنیوک۔ پائے ہو پاروٹ۔ الا ہنا داکا خوافے مالے شام ئنا ہنا، شام آ دادے است متو داسہ لمہ ءِ انت پاو کہ دوشہ پائے کنے برام کرک۔ خیر، است ٹی تہ ہندا تما پھگا ہوئی مالے دروفٹ۔ تو لودے دے تما وری ایلو قبلہ غا کرے مالے درے ہنا ہمیڑے خوافنگ ٹی وری بھی دوشہ چرینگا بس۔ پائے انت پاریس؟ پائے آ کنا استان ءِ نا انجو پارے۔ پائے بھاز تنگ کرے، پائے بس کنیوہ نے، پائے بس انجو وعدہ ءِ کنے پار کنے انجو الی میڑ منت کرے تینے واپس دا الا ہنا۔ دا بس وری بھی است متو تہ یار داسہ امر لمہ ءِ پاو کہ دوشہ سے، دوشہ پائے نی برام کننگ نا۔ خیر داسہ دانگی او الیپک پھگا ایلو کنڈا دروٹ۔ آخر شام آ ملو دے، آخر اٹ مسٹمیکو قبلہ غا درے۔ تو واپس بھی ہمے چرینگا بس دا جادوگر اس اسکہ، اونا روح تاڑ ٹی اسکہ تینے دوشہ اس کریکہ بس بھاز تنگ کرے تہ پائے بس داسہ انجو نی بے وعدہ مسس الیپر۔ آخر میڑ منت کرے کہ انجو پاو۔ آخر نیٹ اوغان بھی چڈائے تینے وری چارمیکو دے ایلو قبلہ غا کہ درے تو وری بھی دوشہ بس۔ پائے نی بے وعدہ مسنو، داسہ انجو الیپرہ ضرور کنیوہ نے۔ پائے داسہ پکا کنا وعدہ ای تو نے، اقرار وعدہ کنے انجو الے پھگا ای ہنداڑے بریوہ کنے، نی پاوہ کو کلہو ایتیوہ۔ پائے ٹھیک۔ تو الا تو بس داڑے بس شام آ لمہ ءِ تینا پائے اماں، پائے جی ابا، پائے دہن کنے کرے دا انجو چارمیکو دے اسہ دوشہ جنگل ٹی گھٹ کے کنے، دا قبلہ غا دریٹ اوڑے گھٹ کرے کنے، ولدا ایلو قبلہ دا ہر چار قبلہ غور کریٹ کنے الیپک۔ کنے ہندن پائے کہ ہندن پارتن کہ یعنی کنے او برام کیک تو ای نے کنپرہ کہ کپک کنے تو ای گڑا کنیوہ نے۔ داسہ ای شرم آن کرے، داسہ نے انت لمہ ءِ پاو کہ نی دوشہ ءِ برام کرک، ہندا خوف آن پاتنو نے۔ داسہ مجبور اٹ ساہ دوستو گڑاسے، نے پاریٹ گڑا نی انت پاسہ۔ تو دا نیاڑی پائے با نی کنا الواد بھی ہندا اسٹ ئسے اس، چنکو سے اس، داسہ نا لاچاری آ نے پارت پا برے برام کیوہ نے۔ صحیح۔ لودے درے ہنا مالے سروک اس پائے ہاں پاریس، پائے ہو پاریٹ، پائے انت پارے، پائے ہو پارینے۔ برام کیوہ نے۔ پائے بس ٹھیک ہے، داسہ خوافے ہچ پاروک نے۔ دا چرینگا اسکہ، چرینگا بس آخر جادوگر اس اسکہ، داسہ دا چنا نا مون غا نے ہننگ جادو کیک تینے دوشہ اس کیک، ایہن بندغ اسے۔ دا مائی ءِ کرے برام۔ داسہ قدرت ہندا مس مس آخر دا نیاڑی ءِ مار اس مس ہنائی جادوگر آن۔ داسہ چنکا تا مون آ دوشہ سے ایہن تینے بندغ کیک، یعنی دوشہ بھی کننگ کیک تینے ہر وڑ۔ جادوگر آ قانون ءِ، وخت اس تینے امر کیک، وخت اس امر کیک جادوگر۔ تو ہندا مار کرے قدرت مچ بس اونا ابھی داسہ مچ بھلنک مس، داسہ ہندا ایلم تا اوار چرینگرہ، دیرہ خراس خوافرہ، واپس بریرک۔ داسہ زائیفہ تو ہندا صلاح ءِ کرے کہ دا مال ہخس کہ ارے نا مار نا مونا، کنا تو ہچو ہچڑاس if T تہ۔ تو دا مال آن ننا مارے چوف، داسہ اگہ نی زائیفہ ءِ پہ اجازت تیسہ تو اودے کینہ زوال، اودے پڑدہ کینہ۔ ای تینے دوشہ اس کیوہ، کنیوہ تہ ڈنگ اس خلیوہ تہ او کھئیک۔ یا تین پین دوشہ اس ہلیوہ ای تو تینا ہتریوہ، دوشہ نا مثال اٹ کیوہ، خلیوہ تہ ڈنگ اس او کھئیک، گڑا دا مال ننا دانا مرے۔ تو ہمے شوم انگا لمہ ہرا کہ مہالو است خواہی کرے کہ تہ دوشہ برام کرے، داسہ انت پائے بس ٹھیک ہے، کرے تو طریقہ۔ داسہ وری ہمے چنکا ایلم داڑان اسہ گھڑیس بھی مر مفک، ہیتے بھی سہپک، لمہ باوہ نا ای آتا کہ دادے تکلیف ملے۔ پائے داسہ امر کہ ننا چنا الیپک پاسوئی تہ، پائے داسہ نی ہندن کرک، او کارہ مال تو ہنگان بسو نی بشینک ٹی دوشہ اس کا تینے پیہہ، او بینگن مسو بسر۔ تو پاور ارغ خواہور تو گڑا ای گدروٹ سپولا ءِ، اینا پن اسکہ سپولا۔ دا کہ ہرا دوشہ نا چنا نا پن اسکہ چارکو۔ گڑا گدروٹ سپولا ءِ ارغ کہ بس تو بشینک کہ بڑزا کرے، گڑا نی ہمو دوشہ ءِ کرے تین تو کڑوٹ شاغسو خلے تے ڈنگ اس چٹک، ٹھیک۔ دا ہنار مال ءِ خوافیر ہنگان بسو۔ تو چارکو ءِ بھی خبر اسکہ کہ لمہ باوہ کنا ایلم نا دشمنی ءِ کیرہ۔ دا داسہ یعنی ساہ ءِ تخے، یعنی ایلم ءِ نقصان مننگ الیپک۔ تو اینگان بس مال آن پائے، اما بینگنن، اما بینگنن، تو توار کرے پائے، چارکو نی ابا توسک سپولا اینے بشینک ٹی باخوک اس ارے ہتک، گڑا کنبو نی ایلم۔ تو دا راہی مس سادہ اس سپولا، راہی مس ارغ کہ تو چارکو توار کرے، دا نی توسک ای کاوک۔ تو بس بشینک کہ بڑزا کرے تو دا ہُرا کہ دا داڑے کہ پائے انت کیسہ داڑے باوہ؟ پائے جی باوہ ای بینگن اسٹ، داسہ بسٹ، ارغ اسے کہ بس بینگن مسٹ۔ خیر الا تہ نہ۔ آخر واخس اخس اٹوس ہرفے بس داڑے توم ایلم کنگر۔ دادے اوڑے ٹائم ملتو۔ زائیفہ ءِ تینا پائے داڑے بھی داسہ ننا جند ئنا مار بریک، داسہ امر کن؟ پائے داسہ نی ہندن کرک، تینے دوشہ اس کیس واپس پل ٹی غلہ تے ٹی جپ کیس او بینگن مس بس گڑا ای پاوٹ تہ پین ارغ افک، ایکا غلہ کشے آ تہ دانکو کے تینے برو ہموڑے گڑا ہموڑے کنیس تہ ٹھیک۔ دا دریر مال ئے خوافیر چرینگار اینگان بسر۔ سائیں داڑے کہ بسر، پائے لمہ بینگنن، پائے انجو با ارغ مرغ افک، اسہ پولا ہنے پلان غلہ نا زرس کشے آ تہ، دانکوس کیو تینے نمے گڑا کنبو۔ پائے ہو۔ تو اسہ پولا راہی مس تو چارکو توار کرے دا نی ہنپہ ای کاوہ کتریو غلہ۔ دادے ایلے تو ہنا کبا ایڑے کہ کاوڑ کرے، ابا داڑے انت کیسہ؟ پائے جی بابا دا بھیت تا میڑے و بوچا تان غلہ تا۔ چارکو ءِ پکا پکا معلوم ءِ کہ کنا ایلم ءِ نقصان کیرہ، الیپسہ تہ، لیکن الیپسہ۔ سائیں، خیر غلہ کشا ایسر بس۔ داسہ زائیفہ تو صلاح کرے کہ دا ننا چنا ننے الیپک، داسہ امر کن؟ پائے داسہ نی ہندن کرک، اسہ طریقہ اس پین ارے، داڑے میڷ اس تڑک، دادے تڑک گڑا اوفتے پاٹک کہ گدرینہ او داکا کار پاٹ کبو ہتبو داڑے گڑا دا بے دیر بھی کرون، کباب بھی کرون، گڑا خمب خمب آ تخسا کور پاٹ تے تینا۔ گڑا نی کہ ارے ہرسا کہ ہرا پاٹ تے کہ سپولا تخنگ، نی ہمو پاٹ تا تہٹی کر جھپ ہموڑے، او ہروف نے بس خمب کرے ہرفے گڑا ہموڑے ڈنگے خلیس تہ۔ انتے پاٹ تے ٹی داسہ چارکو داڑے تو الیپک تہ ٹھیک ءِ۔ دافتے گدریر پاٹک ءِ، اے شروع کرے میڷ ءِ تڑے تیار کرے، جند تہ چرینگا ہنا ہراڑے کہ سپولا تینا خمب اس پاٹ آن تخاس ہندافتے ٹی تینے ڈھکیا۔ دا ہنار پاٹ کرسا خمب خمب آ تخسا تخسا آخیر آ راہی مننگ آ واپس ای آ کہ داسہ مچ کین۔ تو چارکو توار کرے پائے دا داسہ نی کنا تے مچ کر، ای نا تے مچ کیوہ۔ پائے ہلا دا انت ایلم نا پاننگ ءِ بھی انکار کتوکہ، اسک بھی سادہ اس۔ تو آخر مچ کرسا چارکو ہرسا ہرسا بس کہ یار آخیر پاٹ تے ٹی دا خمب ئنا تہٹی ءِ ہنداڑے جپ کرینے۔ دا پاٹ تے زی آ تا تخا، داسہ توار کرے ایلم ءِ پائے دا نی ہنیکا خاخر اس ہتہ، باسفن تینے اوکا ہش مس ہشینہ، گڑا اوکا پد نی تینا پاٹ تے ہرف، ای تینا تے ہرفن۔ دوشہ خوش مس، او تینا تہ پارے نے تہ تو کنے ہرف ای کنے وطن۔ دا ہنا آخر اٹ خاخر ءِ ہرفنگا، لمہ تہ ہرفے امر کس پائے دا پائے نے ہتہ داڑے بوچ اس باسفن تینے خاخر لائن گڑا۔ تو امر کرے۔ پائے ہو درک درے ہیس بس دا ہچ بوچ مچ کرے ٹھوکے ہندا پاٹ تے کہ تس خاخر ءِ تہ دوشہ ءِ کہ ہفے خاخر نریا کشنگ کہ تینے ہفے خل تے خلسا پائے او مارے تینا پائے او بے بختی نا باوہ اٹ کنے اگہ نیٹ پائے نا خوارے کہ نی کنا ایلم نا دشمنی آ نیٹ خل اٹ خلکو دانگان اینگان ہشنگا دا کباب مسنہ تہٹی۔ تو داسہ امر کریر ہنار ہوغسا پائے، لمہ ءِ تینا پائے، او لمہ دہن نن ہتون ابا پاٹ منٹ ٹی مسنے، ننے یخ مس، نن تینے باسفینہ ہم پاٹ تے ہشانو ہموڑے ہشنگا۔ ہاں مائی ہوغسا ہوغسا بس کہ ابو دا ہشنگا ٹکر ٹکر مسنے۔ ہرا سوچ کرے کہ دا ایہن ایہن تینے دوشہ اس کرے، دوشہ داٹی زہر تو مرو۔ امر کرے ہندانا ٹکر آتا مچ کرے درے، داسہ لمہ بھی ہم ودی ءِ کیک ہمو مار ئنا است ٹی تہ ہندا تما کہ ہندا ٹکر تے یکہ بے دیر ٹی شاغوک، سپولا ءِ تیوہ او کھئے گڑا ای چارکو چائے نن مال نا خواجہ۔ دا امر کرے یکہ دیگوڑی سے ٹی یکہ سو شاغا، ہندا دوشہ نا ٹکر آتا اندریکہ شاغا تا ٹی تا۔ او اے تینکہ وری اے مارہ کہ یکہ بیٹ کریسس تو دیک تہ کھٹاسس و مارے تینا پارے پائے ابا داسہ ای کاوہ دیر آ اخس کنے ہندا خو لہرے تبو دافتے اخس غا کنپیرے کچا ءِ، ای کاوہ دیر ئسا تریوہ کہ ہڈان بینگن مسرے تو سپولا ءِ پائے ایکا کنیس نی چارکو نی دافتان کنیس پائے ہو۔ او الا ہنا دیر کہ دا امر کرے ہندا چارکو کشا ہرا کہ صاف انگا دیگ ئسکہ داڑان کشا توم ایلم توس کنگو سیر کریر۔ ایدے دادے ہیس الٹ پلٹ کرے اوار کرے تخا ہموخہ شاغا اے دیگ ٹی ہموخہ داٹی کہ لمہ بھی کنے کائے کنا ایلم نا دشمنی ءِ۔ تو ہر وخت اسے آ کہ اے ہنگا نیاڑی بس زو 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 دا کرو سو بس انت کریس لار کریسس تو جلدی جلدی مائی امر کرے شاغا ہنداکا گڑاسی آن دا کنگ کننگ ءِ تو زہر چڑا تہ ڈھیر مس لمہ تہ کسک۔ داسہ ہندا توم ایلم کو۔ ہندا مال ءِ آخر اٹ کرسا، کنسا، کرسا، ہندن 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 مال تا کھٹا اس دیس۔ سپولا پائے دا داسہ کان پین تین پوریا اس کین، داڑے اس جاگہ پائے دا ٹھیک ءِ، نی امر پاس بھلا ایلم پائے ہو، راہی مسر پوریا کننگ کہ۔ تو قدرت ءِ دا آخر اٹ امر کرے راہی مسر پوریا کننگ کہ۔ کسر اسیٹ ہندن ہنسا ہنسا آخر اسہ دا کسر دہن ہناکہ دا دہن ہنداکا ہنداڑے کہ بسر ہندا کسر تا ہوا تا بھلا ایلم پائے دا ای نے تو اوار بفرک۔ ای یکہ کاوہ دا کسر، نی ہن دا کسر۔ پائے دا نی سادہ بندغ ئسے اس، نے ہچو گچڑا نا خبر تمپک۔ توم ایلمک اوار مرین، ڈکھ سکھ مریک، بیماری مریک، دا اے۔ اسٹ ایلو ئے خننہ پایا اڈان متو، بے وس مس یار داسہ بھلا ایلم ئے پاننگ ئے ہلپک۔ تو ہمہ کرے پائے داسہ دا ہندن کرک بھلا نی ہڈان مڑپیسہ یکہ کاسہ، نی تینا دو ئنا چلو ئے کنے تے، ای تینا چلو ئے نے تیوہ۔ نے اڑی کھڑی سلک، نا چلو کنا دوٹی زنگ کرو، ای چاہوٹ کہ کنا ایلم ئے دا بڑی بیماری سرے، ای بروٹ مالک ئے کہوٹ ہندا کسر آن گڑا نے پٹٹ۔ اگہ کنا چلو نا دوٹی زنگ کرے تو نی بھی ہمو ہرس کہ چا ایلم ئے ارے کوئی اسہ اڑی کھڑیس، گڑا ہندا کسر اٹ بریس، ہنداڑکہ دہن کاو، گڑا ہنداکا بریس کنے مالک ئے کیس۔ پائے ٹھیک اے۔ تس تہ چلو ئے۔ دا تس ایدے، دادے پائے پین بھی اسہ نصیحت اس کیوہ نے، وصیت اس دادے بھی کیس۔ پائے امر؟ پائے مسہ گڑا اسہ بندغ ٹی ہمو شرط آک مسو یا ہر مسہ بندغ ہندن مسو جانے دافتا پوریا کپیس۔ پائے پار، پائے اسہ سینہ صفا بندغ کہ دانا سینہ غا پٹ مفک۔ دا بندغ نا پوریا ءِ، ایلو کہ ارے خرن خنی آ بندغ ارے، دا خنک تہ خرن و پشی نا خن آنبارو خنو تہ۔ دانا پوریا ءِ کپیس، مسٹمیکو کہ بچی ریشی آ کہ ہرانا بچی و ریش اسے۔ دا اگہ ہر مسہ عیب ہرا بندغ ٹی مسو تو کپیس، لیکن اگہ ہر بندغ نا یک مس دافتا پوریا ءِ کپیس۔ پائے ٹھیک ءِ، ہندا چنا ایلم بھلا ءِ ڈس آ سپولا ءِ۔ آخر ٹی الا ہنا داسہ چارکو دانگ ہنا سپولا دانگی۔ دا قدرت ءِ چرینگسا چرینگسا اسہ علاقہ سے ٹی بس پائے پوریا کیوہ ہندن نن ڈس یار تہ ہندا کہ ہر مسہ عیب ہمو اسہ بندغ ٹی اسو، دا ہندنو ظالم اس اسکہ، ہندنو طریقہ اس دا مزدور تین تو تخاکہ لکھ پڑھ کریکہ کہ نئے ای نمے کشو نئے نم پیشنگرے۔ گڑا اونا ہندنو طریقہ اس ئس، ہندا طریقہ کریکہ دا مزدور کھسکرہ، گڑا ہرا کھسککہ دانا لخے تھڑیکہ سرغے تے رنجاکہ بھلو مرض اس۔ دا چرینگا بس ہندانا جاگہ اسہ بولا۔ پائے دہن مزدور اسے مزدور کنے، پائے ہو ای مزدور تخوہ، لیکن شرط کنا ہندادے کہ نئے نی پیشنگوس، نئے ای نے ای کشوٹ۔ پائے ہو ٹھیک ءِ، پائے لکھ پڑھ کینہ، لکھ پڑھ کرفے تہ سائیں۔ ٹھیک ءِ سائیں، مس آخر نیٹ۔ شروع کرے دادے پائے داسہ امر کرے، ہرا عیب آک بھی ہمو اسرک، دانا ریش بچی اسکہ، سینہ تہ صفا اس، خنک تہ خرنو اسرک۔ دانا اسکہ جوڑ اس کاریگر نا اسکہ، دافتے خوافے سیر تسکہ، دانا تازی اس، تازی ءِ ارغان سیر تسکہ۔ دریکہ بزغر ءِ پائے کہ دا ڈغار ٹی لنگار کر، ایخسکا کہ تازی خاچانے، ایخسکا نی لنگار کیس، ہراتم تازی کہ بس اراغا گڑا بریس ارغ کنیس۔ او علاقہ بسکہ، دا کہ ارے ہنداڑے ہیس لنگارے، دافتے تس تازی خاچا سیخا ٹی دا لنگار کرسا، ہرسا، چک خلسا، آخر دیر اسا لنگار کرے کرے، دے ہنا شام تما تازی بش مس خلقا، دا بھی خراس تے منا۔ ہنا ہمیڑے۔ دیر استاد بین نا ملاسی آن دیر استاد کاریم کرینے، ہیس ارغ نا بڈ اس تخا مونا آن تن، زک اس پر سی آن تخا، کھلیس پر پاڷ آن۔ ایلو خوا ہیس دیر آن تخا مونا آن پائے داسہ ارغ ءِ پرغپیس ارغ کنیس، زک ئنا بائے ملپیس سی کنیس، کھلی نا بائے ملپس پاڷ کنیس و خوا نا بائے ملپیس دیر کنیس۔ داسہ حیران مس، تھڑپ تا نقصان مریرہ کنے، بند کننگ کروفٹ کنے آ چھڑو، ارغ درست کنا باٹی ہنپک، پرغنگ آن بنائے او الیپک، آخر شام آ ہندن لنگڑ خاچے۔ لودے درے تہ واپس ہمے تازی ءُ۔ آخر it there استاد ہندن ارا دے مزد نا تہٹی دا بین ملاسی آن دا کھسک۔ کھس تو دا لخت تھڑے درے رنجان اچانک ایلم دہن کرے ونی بھڑا دا ایلم نا چلو کرے بالکل کنا دوٹی مون بھٹ مس۔ ٹک صحیح مس کہ ایلم چھٹانے داخس چنو بیمار مریس داخس زنگ متوک۔ یلہ تس تینے مڑسا ہندا کٹسا آخر اٹ بس ہندا منظر کرسا بس ہندا ہی کسر آن داسہ ہندا کسر اٹ کہ ایلم ہناس، ہندا کسر اٹ ہرفسا بریک اوڑے داڑے یار کنا دہنو ایلم اس ہندا ہی بس پوریا کننگ کہ۔ گڑا ڈس تس فلان جاگہ اسہ بندغ اس ارے، او ہندن تینتو مزدور تخک ہرا طریقہ اٹ کھسفک تا، لیکن نی ہنک او نشانی ہندادے کہ سرغے تا تھڑک رنجک مرسے ہندا مرٹی۔ نشانی ہندادے پائے ٹھیک ءِ۔ دا ہندن چرینگسا بس بس ہندا رختے خنا دہن کرے بڑزا ہرا ہرا یار ایلم نا سرغ ہنداٹی خننگک۔ چرینگا ہنا ہمینا جاگہ السلام علیکم، وعلیکم السلام۔ خنے آ مروسے سبا مسن پائے پوریا گیرہ سیٹ پوریا کننگ کہ بسنٹ۔ ہندن بنیو نے تو پوریا پائے ہو کنا دا شرط آک بھی اریر۔ انت شرط نے پائے بس شرط ہندادے کہ نئے ای نمے کشو نئے نم کہ پیشنگوس۔ دا لکھ پڑے واعدہ اقرارے۔ پائے بالکل لکھ ویل کرے تستن پائے ہو نئے کشو نئے ای پیشنگو ٹھیک۔ پائے ٹھیک ہے، دا شام آ خنٹ داکا دا ہندا ہرفے خراس تے تینا ہمے حساب درے ہنا خراس تازی الا۔ پائے داسہ اخسکا لنگار کر تازی اخسکا خاچانے لنگار کیس ہراتم تازی خلقا بس گڑا بریسہ ارغ کنیس پائے ٹھیک۔ تو ہمہ کرے داسہ لنگار کرے جھٹ جوان ہرا چائس خبر تما تہ کہ تازی ہندن زو بش مفک۔ جھٹکہ لنگار کرے، ہفے خلس سٹ کہ تس تازی نا سرغ ٹی ہندن وکار کریسہ تازی راہی مس خلقا دا رند اٹ خلاص تے ملا کائک سیدھا۔ ہنا ایڑے چکے خلک، اڑے دا حال بسس پیسہ تازی نا پاریس، دا ہرا کاوڑ کرے، زاہی پا من خڑا منافق آکا کنے تازی انگو ارغ تتنورے، انتے مال بس۔ پائے خدا خنک ہمودے ارغاتا کل ءِ تسسن تن دا امر پائے دا تو مال بس۔ ہرا سوچ کرے کہ داسہ دا تو کنے آن چڑھیک، دا بے مراد ہمے گھڑی بریک آخر اٹ ہیس ہمے ارغاتے تخا، زکے بھی کھلی ءِ خوائے تخا مونان تہ پائے داسہ ارغ ءِ پرفس ارغ کن، کھلی ءِ نا بائے ملپہ پاڷ کن، زکہ نا بائے ملپہ سی کن، خوا نا بائے ملپہ دیر کن۔ پائے ہو ٹھیک۔ او الا بدی مس انت تخاک تسلی اس کہ دا کننگ کپس۔ دا امر کرے چاقو ءِ کشا، دا ارغ آتا نیام ءِ کوریا، رہتے تا الا یام ءِ تا کشا۔ تھڑے کھلی نا پاچ اسے آن پاچ شاغا کہ تینا اودے تفے، زکہ نا پاچ اسے تھڑے اوکا سی کشائے کہ تینا جوان کنگ بمبو کرے، ملاس مس دیر خوا نا پاچ اس تھڑے وری بند کرے۔ تو کنگ سیر کرے تینے، اے بس پائے ہاں امر کرے دا پاریر نے کہ ارغ پائے ارغ اودے رہان پنک کرکاک تا ثابت ءُ۔ کھلی نا پائے سے بات تفو کہ نی ہر نا مٹاکو، زکہ نا بھی ہمودو، ای داکا تا کشاٹ۔ دادے ٹک معلوم مس کہ یار دا بدو اسٹ ءِ جوانو خبر اسے، داسہ اقرار واعدہ کرینو، دادے کشنگ کپرہ۔ لودے درے تہ ہنا، پائے ہو داسہ لنگار کرک۔ تو لنگار کرے، اے بجی کہ مس، دا ہنداخہ شیف مس تازی انتے ہشاسس مون نا خل، وکار کریسہ بش مس تازی، دا رند اٹ تہ درے ہنا۔ تو ہنا ابو پائے دا اسہ پلس بھی کشتہ، پائے نی تازی نا پاس، تازی تو ہندا دے بس۔ پائے نی گنج کریس، داسہ نی دا کنا بگی در خوافک، ای انت کیوہ، تینا لنگار کیوہ۔ پائے ٹھیک ہے، ہکل آ دا بلکہ پائے داسہ دا جھل اٹ دہن در تا، پائے صحیح۔ درے ہنا داسہ امبل نا جند لنگار کننگ ٹی ءِ، دا درے ہمنگان کہ شاغاک بگی لٹ آتے ٹھڑک ٹھڑک جھل اٹ اینگان اینگان دہن۔ ہیس خڑک آتہ۔ پائے دا ہلہ دا ہیسس، پائے دا خواپسہ ہندا نرسہ بریرہ، پائے اڑے در گڈے خوافتہ امر خواپسک۔ گڈے نا پارے تہ دا بھی یار ہفے تو یا قطار سے نا تما خلسا لخت تا ڈرنجسا درخت ٹی کل تا لخت تا خلق درخت ٹی ڈرنجا چرینگا بس پہل بس ہچا پائے ہمو پاپیسو پاریس در گڈے تا گڈیار تا ہندن درخت آتے خوار ہندن پائے امر گڑا گڈو کا امر پائے نی بر ہر تا بس کہ وا ہر سے نا تا سر رنجو کہ درخت آتے ٹی ڈونڈاک تا اڑے مون نے مومر دان پائے نا جن پارے در گڈے خوافتا تو گڈیار تا۔ داسہ ہرا یار داسہ دادے ایلم نا ایوزان ءِ کروئی ءِ، لیکن انجا داخس کا پوسکن عمل ءِ۔ آخر مجبور مس، داسہ کشوئی اف، لکھ پڑھ مسنے، کشوئی اود افک۔ ہندن ہندن امر کہ وری داسہ پائے بلا در گارم ءِ خواپک۔ ٹھیک ءِ۔ دریسہ خراس تہ چرے پہ اسہ چکر اس پھیری تس ہیس تا پائے خواپسہ وری کاوڑ کرے یا درک لوارہ مسٹمیکو چکر ہمے زبان آن تہ ہیت پیش پائے اڑے در گڈے تا امر خواپسک۔ درے تما کل ءِ تا گڈیا لخت تا خلک سرغاتا تس کاشم تیٹی۔ بس راہ تا پائے داسہ خدا خرن کو نے ہندن خوارہ نا دائیں سرپس پائے امر پائے تا پاریس کہ گڈے تا کل ءِ تا گڈیٹ خوارہ۔ بس ہرا یار دانا خدا مونی مون کرے، دا کن کہ تباہی کرے، بگ بھی ہنا، گارم بھی ہنا۔ داسہ ہندا میڷ مٹ کھر اسے ہندافتے پائے بھلا دافتے تہ در خوافک پائے ہو۔ ڈسیا تہ دہن کشا خیر اسے پیشنگا پائے دا داسہ دہن کر فلان کنڈا در خوافپرہ۔ رس خرماک بس تمار تو دہن کرے ای ہفک دا خل تے خنسہ پائے ہاں، پائے ہندا خل تان ہفس خرماتے خلیس الیپیس پائے ہو سر۔ ہاں تو درے ہمو کنڈ اٹ الا تا جن تہ توس خل اسے نا ماسہ بس نا خرماک تمار مال ٹی۔ ہلسا پرغسا، ہلسا پرغسا، ہرا سوچ خلک یار دا کرن بسا کا ہمیڑے کا اودے معلوم کہ ہنگا بریک تا چھٹفرہ۔ دا ہموکا دھڑنگا یلہ تس تینے گھانڈو آتے خلک رمبسا، رمبسا، او الا او خواجدار، او ہاں، ہاں۔ پائے ہمو خلق ئنا تو خوارگی دا خرماک چٹ کریر مالے۔ پائے اڑے اللہ خلینے دا درست مش خل اسے دا جھل نی خل تے خنپیس پائے نی پائے دا خل تے ہفے ہندا کا ارا خل اونا مہر رمبسا اے رند اٹ رمبسا ہنا ہر کہ خرما خورے چٹ۔ پائے نا جند کنے اون پاریسہ خل ہفس خلے نی پاسہ دا خل ای پاسہ ہندا خل تا خرما نرک ای بسٹ ہندا تک۔ مجبور مس بس ہندا خراستان اسے ٹی خیرات کرے۔ پائے یا اللہ داسہ دادے ننا نی ہرا طریقہ اٹ کنے آن کشک، کنکہ تو ہچ الیتو۔ بگ بھی ہنا، گارم ہنا، کھر ہنا۔ داسہ دانا مسڑ اس مر شاغوک اسک، اے پین شاعر اسے ٹی دادے ونڈ اس تس کہ کنا ہمے مسڑ ءِ درس سر کرک۔ پائے ہو، ہفے ہنداکا دا سوتے بٹسا، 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 اسہ خالی ءُ ہڈ اس اسکہ ٹی دا خراس نا سو نا گیشتر ءُ ہڈ اس اسکہ یعنی ہندادے درے ہنا ہمیڑے مسڑ توسنے۔ خنا ابا انتے بسس، پائے ابا نے دہن خراس اس خدا کہ خیرات کرینے، دا ونڈے نے کنے تسنے کہ دادے درکار مسر۔ پائے ابا ءِ پار کچک اس افٹ کہ پیہن آ ہڈے خسانٹ، اگر داڑا ہچو بوٹیس مریس ہلکٹ، داڑا تو ہچو چا۔ پائے تو کنے ہندا تسنے۔ پائے داسہ ہڈی ہم کوٹ درے۔ دا پہ مچ کرسا وری سوتے ہیس بس، دا ہندا ونڈ کننگ اٹ۔ اسکہ بدمغز اس۔ پائے انتے پائے دا، پائے نے دا ہچ اس افس ای ہلپرہ تا۔ کاوڑ کرے، ہرفے حیدر کاٹم ٹی تے خط او سیر کپک، ہرفے ایلو ونڈ تس۔ بس یلہ تس تینے، درے ہنا مائی توسنے ہنداڑے۔ بس ہندن برابری آ سرغن آتے ہرفک ہندا ہڈ آتے ٹھاک سرغڑی ویر کرے۔ ابو ای کنے کسفسہ کنے توبہ ءِ پنڈ اس ارے بھی ہلیوہ۔ خلک خلک مائی نا مغز ءِ ہندن کرے، چور چور کرے بٹے، تالی سیر شاغا تخا کٹ ٹی تا۔ بس پائے ہاں ہلک، پائے ہو، داسہ پارے کہ کاٹم ٹی تا خلک، کل تا خلکر کاٹم ٹی تا ہلکنے کٹ ٹی تیان تخانے تا۔ چائس کہ پڑدہ کین دے ہوئر کریسا ہنار کہ دانا مغز جو جو کرینے۔ داسہ پائے نا جند پارے کاٹم ٹی تا خلک، کاٹم ہور پین اس بٹی تا خلکن بالکل ہی خونے تا پر کیتے۔ مجبور مس بس۔ ہنداڑے داسہ ہم کرے چنی ککو چناس ارے تو تا داسہ ٹرمپ مسو کل ہنار ارے ازائی پر رہینگانو۔ مال کو ہنار، خراس کو ہنار، مال کھر بگ۔ ہندا چنا ہو پائے دادے در ایکا چرک در اے دیوال نا ماسا فی کرفتہ۔ درے ہنا تولفے چنا ءِ تنگ کریسس تہ تس تہ کہ چونڈی کس کہ فریاد کرے راست مس۔ ہڑسا ہیس تہ پائے انتے پائے ایڑے فی کپک امر داڑے بریک چنا پائے فی کیو۔ دے کہ ایکان چونڈی کس تیک تہ وری بش بریک۔ دا بھی کہ پائے دا دیوال تے خلتا فی کپک۔ دا ہف دا گانو کاٹم آ کہ در سٹ کے تہ دیوال تے فیک تہ چھٹ چھٹ مس۔ وے ہمو پاپیسہ دریٹ دیوال ٹی خلکٹ زرس پڈ ٹی ترین۔ ہنا کہ دا ٹرخفینے۔ اڑے مون نی مون مرے دا ہم کریس پائے نا جند پائے دیوال ٹی خلتک تہ۔ داسہ سائیں دانا پین علاقہ سے ٹی شاہوک اس مسڑ داکان ہندا کہ راہی مس۔ تو سائیں دانا مسڑ پین تین شاہوک اسکہ راہی مس داسہ کان ہمے مسڑ آ پین ہچو ہچ افک داخہ وختان ہنتنن دا بھی بدبخت چخر مغز اس مسنے مستان مسڑ آ ہنتوس۔ راہی مسر۔ آخر پند کرسا، کرسا، کرسا بس اسہ جاگہ سے کہ اے جاگہ مر ئسے ہننگ کتوس۔ شام تما تا اسہ دون اس ئس، ہندا دون نا راہا بسر۔ ہنداڑے بس پائے داسہ یار ہندا دون آن دیر اس بھی کشون کنون۔ انت کرون۔ داسہ چارکوئی پائے داسہ نی ہن پاٹ کر ہتہ زرہ کنو تنا ارے دادے بیغ مائی نا جند ہندا مودی کے ارغ اس گڑا کنن۔ ٹھیک ہے، دا ایہن چرینگا، او خوشا مری جھپ کرے، خفتور بھی ارے، انت صلاح کیرے ارے زائیفہ۔ دا جھپک کرے ہموڑے، دا صلاح ہندا مس ارے زائیفہ نا کہ داسہ یام ٹی اودے جاگہ کینہ۔ زائیفہ پائے نی سما کریس، کنے ٹی دوئے خلیس، ای سما کیٹ نے ٹی، گڑا دادے ہرفن دون ٹی خسن، نن کہ انت الا ننا مار کل ہنار، داسہ ننا سرے بھی دا ختم کیک۔ صلاح ہندا مس دافتا۔ گڑا امر کرے، دا ہنا پاٹ کرے، ہنگان بس، خنٹ ہیس تسو خاخ لائے، ارغ کریر کنگر، آخر خاچنگا پائے خاچن، خاچار چارکوئی پائے نی چنا نی یام ٹی خاچ پائے، ہو خاچ۔ داسہ دادے ایہن ایہن ایبزان کروئی اسکہ تو بفک تہ، لیکن خفتوری کہ ہرا آخر دا خاچار مائی تونگان ہنا دا چرینگا مائی یام ٹی کرے جن تہ ایمون مائی نا جاگہ خاچ۔ وخت سے امبل سما کرے، دادے سما بھی اسکہ، دا مائی نا زی اڑدوئے خلک چارکوٹی۔ دا پائے ہوں ہوں تو ہرفیر سائیں مائی خسیر دون نا تہٹی۔ زیمبار کرے، دا سامبل تین تو پائے خدا پڑدہ کے تہ نہ نن کے ہچ الا، نہ خراس، نہ ڈھگی، نہ میل، نہ الواد۔ خدا پڑدہ کے تہ پائے اللہ، اللہ غریب جوان کریسے، نہ باخوس گھڑیا کتسکہ ننے دائے۔ اوڑے خدا مونے تو مون کرے، داسہ زائیفہ خسا، داسہ کچھ لاغ سے خلک کسفک کنے۔ مجبور مس داسہ چپ کرے۔ ایلو دے راہی مس ہندن منزل کرسا، منزل مارسا، پند کرسا، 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 ہرا حد آ کہ مسڑ اسکہ، او حد آ ہننگ کتو، امبل دم درے۔ پائے بل ای ہننگ کپرہ فلان شہر ٹی کنا مسڑ، نی مہربانی کہ ورنا اسے اس، ہمیکا ہن تین کہ بھی ارغ ہلکنک، کن کہ بھی ہتہ۔ ای ہنداڑے پائے داسہ نی دا مسیت اسے، ہندا مسیت ٹی ہنداڑے رہینگ، ای کاوک۔ ٹھیک ہے، دادے رہیفے، دا چارکو چریفسا، ہرفسا ہنا آخر اٹ ہمیڑے مسڑ نا جاگہ۔ پائے دہن باوہ نا نے مزدور اٹ، دہن بننگ کتنے، فلان جاگہ رہینگانے۔ بھاز بین آن تنگ کہ داسہ کہ ارے بسنٹ ارم ارم مائی غریب ہرے آن باوہ تو ہنتو خر مہر ئسر، لیکن الوادے تو مہر اسکہ۔ جوانو تام کرے، ہیس تس دادے دا کنگ سیر کرے، پد پائے داسہ باوہ کے کا۔ افک پائے ادیب باوہ کنے ہتوے، لیکن او کہ ارے بھاز بیمار ءِ، اودے ڈاکٹر آک منع کرینو، دہنو تام ہچ کنپک۔ امر پائے، امر پائے، داسہ اودے ہندا نیمہ تھش، نیمہ بے۔ تھش ہمودے پارہ تہ بروی کرے کشیرہ تہ۔ مائی ارا ابوئی مون کہ مون مرے، داسہ باوہ علاقہ سے آن، زمانہ سے آن بتنے، داسہ تھش بے کے پائے تو ڈاکٹر آن منع کرینو امر کے۔ مجبور مس مائی تے گڑاس تش زندہ تو تہ گڑاس تو خلق آتان ہلکیس بیغا تش بے شاغا جوان جوان سورو ارغس کرے تس تہ۔ ہرفے راہی مس۔ تینے کنگو سیر کریسس چرینگسا بس ہنداڑے۔ ایسک بس داڑے تس پائے ہندنو کھٹلو مسڑ مس ہشتی نا ہچڑا متنے تو تہ غریب دا تشی و ارغس کنے وا کنیس کنپیس۔ داسہ پندی آ بندغ بیمار مس چٹ پند کرے کرے بیمار آن بھی ہنگی ہندن کمزور مسنے، مجبوری آن باٹی کیک بیک است تے ہشیرک۔ آخر مجبوری آن مچے آن تا کنگ است تے خاخر تس بیک وخت سے آ پھڈ تہ کہ ملنگا۔ تیر تس دا ہیس اسک سلات والو اسہ مٹک اس اس مٹ ئنا سلات آ چنڈا مونا تے پھڈ ٹی کیرغان تہ تخا کہ داسہ مسیت شرکی۔ آخر اٹ ہنداڑے تیر تس تس صاف تما۔ پائے بعد انت کرے پائے داسہ ہف دافتے نے کہ داسہ بس انت۔ ملا تو مونے نی مونکی دا مٹے پر کرینس انت آن پائے تو نی ای تا بھی ہڈان انت کن دست کرینے کہ ست اف کافنگ کپر پائے ای ہفنگ کپر۔ پائے تو کنا کاٹم آ ہف تخ تہ ہفے تخا کاٹم آ تہ۔ سائیں ہفے تخا کاٹم آ تہ۔ پیشنگار داسہ ہندن کسر ٹی موہ ٹی کاٹم آ ٹی تہ مٹکی دا پد اٹ ہنداکا شیف مس اسہ خل اس ہفے۔ ہا لکو کپیس کپیس لکو خل کہ خلیسہ اینو لگا کہ مٹ ٹی مٹ ٹھا کمبل نا کاٹم آ کہ نتے گا کن مس۔ اڑے بیڑی نے غرق مرے دا امر کرے۔ پائے لکوس بسکہ بلنکی خلکٹ اوڑان خلس لگا۔ پائے تو گڑا جوانو گڑاس تر بے بخت نی چا گندس اس دیس تہ خدا پائے داسہ کن پائے داسہ خرے دیوہ انت ٹی۔ دیر ٹی سلیوہ صاف کیوہ نے۔ تو بھلو جو اس اسکہ واہکہ دادے درے ہنا ہموڑے پائے داسہ ہندانا تہٹی نی پیہہ دا لیٹ ءِ گڑا ای نے جوان آن خوشسا کیوہ سلیوہ صاف کیوہ نے۔ داڑافے لیٹ افیتن، ہرفے لٹ اس ہلک تہ کہ ہندا دیر نا تہٹی زاپو زی پائے خدا ٹی صفا مسٹ الے کنے صفا مسٹ پائے۔ نی خبر ایتک کہ سپولا ایلم ارے یا افک۔ پائے بیلی خدا ٹی نے ارے ہچ الیتویسی کہ کنا کل ئے چھٹفیس ایلم کہ کل آن جا خون پورو متنے واقعی ایلم اس تہ کٹیا کٹیا کھسفے تہ۔ کھسفے کشا دانا میت ئے تہ داسہ کشا دادے بھی بڑپک۔ ہمے گھر کرسا ہنا اسہ جنگل اسے ٹی مر آ ہنداڑے شام تمانے تہ خاخر کا لایا داسہ ہنداڑے ای دون کریکہ یار بادشاہ مر آ بننگ ٹی یار ہندا خاخر ئے خنا برو ہنداڑے ہندن مجلس کرون ہنداڑے تولون انت کرون۔ خواجہ خاخر ئے لایا بادشاہ نا مر آ نظر تما یار ہموڑے اسہ وسم اسے وزیر وکیل آتے پائے داسہ انت کبو۔ ہڑسینبو ہنداڑے کان۔ چیرینگا بس تا ہندا اسہ دام کرے، ہندا میت ئے کرے، کھڈ کرے، اسہ نتک اس بیرہ پاش الا، ایلو ئے تہ کرے، اندر کرے۔ ہنداڑے بس دا توسر خاخر آ داسہ وزیر وکیل آک کننگ کننگ مس۔ دا پائے ہمو اسہ بندغ اسے داسہ آخیری ٹائما خاچنگا پائے بادشاہ سلامت کنا اسہ عرض اس ارے نے پائے پار۔ پائے کنا پیر و باوہ اس اسکہ، دا اوندا ہنا خبر افک کہ ہراڑے ہنا بٹے تینے ہلی تینا جوان تفرے، دا وری امر کرے بادشاہ نا ہلی ئے تینٹ ہلک درے ہندانا ہمو عضو ہرا پاش اس ہنداٹی تفیسس تہ۔ تو امر کرے پائے کنا ہندا باوہ ئے ٹراپل آ تاڑے پس کھسفپس تہ پائے ہو صحیح اے سائیں۔ پارے وزیر وکیل آ تینا پائے تفینرے، پائے ہو سائیں تفینن سوگو تفوک۔ دا خاچار the bush مس اینگان چرینگا پیشاف سے آن جھنڈ کرے تینے دنکہ اجا کرے ہلی کہ ہیرار کرے بس نریا نرنگا تو ہنا تفوک سکا نا نت ٹی۔ بس کہ ہفے تہ دا ہیر کرے پائے ابو چاوہ کنا باوہ ئے لتاڑار مونے تو مون کرے خدا ٹی نور۔ تو ہیر کرے فریاد کرے پائے انت کرک۔ کنا باوہ نا مونے مون کرے چاوہ لات تسے پائے آ رمب رمب ہنار کہ با بادشاہ نا ہلی گریسہ پائے بادشاہ مونے کہ مون کرے داڑے با دا جند نے تفینس۔ وزیک نے نت ٹی تہ تفینو ہلی ئے تینا دا دو اٹ پڑدہ کرینس تہ۔ بادشاہ پائے بیلی کچ پہ داسہ تول کتہ دنیا تو ہخس کہ دانا وزن ئے ہموخہ دنیا تیوہ نے داسہ انت اس کہ مس غلطی مس۔ ٹھیک اے۔ تول کرے دا دانا میت ئے جند ئے تہ ہفے درے اون بٹے ڈھور ئسے ٹی چاندی اے وخت ئنا چاندی نا پیسہ آک اسرک تو دا پیسہ آتے ہلک۔ الار ہنار دا، دا امر کرے اسہ درخت گون اس اسکہ، ہندا گون ئنا ماسا ہنا، دا گون ئنا زیہا گونجک بھاز اسکہ۔ دا گونجک آتان کشا، دانا پن آتا خوشا، دانا ٹھال تا، دانا بنڈ اٹ رست اٹ۔ داسہ ہندا روپئی تے ہندا گونجک آتے ٹی لچفسا، لچفسا، داسہ دیک تمک ہندنو دا تجویز تیک دا درخت خوبصورت اسے ہنداڑے توسنے راحت کسے کیبا اریپک۔ آخر اٹ اسہ وخت اس اسہ پیشافک اس کرے بنڈ ئنا تا ماسا اودے مش اٹ کھڈ کرے الا۔ بادشاہ اس پیشنگ اسہ شکار مرانو نا نظر تما کہ یار دا امرو تجلیس ءِ، انت گڑاسے شعاوہ تہ امرو زیبا سے دے تمانے۔ برسا برسا خڑک مران، خڑکان ہرا کہ با دا درخت اسے ہندا دا پیشنگا مہا تہ ہکل تس تہ کہ بفیس۔ بادشاہ خڑکا بفس۔ پائے آخر ایت خبر دا امرو؟ پائے دا کنا درخت ءِ خنپسہ، دا ہندنو مائیوات کیک، دانا مائیوات انت، انت آ کل پیسہ ءُ دانا کہ ارے کل بھرم تا غٹ۔ داسہ تیار ءِ، ای دانا پین بندغ ءِ راہ الیپرہ کہ بلکہ نوا دانا راہ اسہ گندگانی یا تس اس خلے یا گند اس خلے کہ درخت بھرم کپک کنے ہمو خاطران۔ پائے بیلی ڈروہی ءِ نے کنے آن ہخس کہ پیسہ نا با پائک ہلک کنے ہندا درخت ءِ ایتے۔ پائے ٹھیک ءِ، تسکہ تیونے، لیکن ای تینا نا دا بھرم ہرا تیار ءِ دادے بھی چوفٹ نے، اور پدا کہ ارے شرط بھی ہندادے کہ دانا راہ نا کہ کوئی یعنی نہ تس اس خلوس، نہ تینزس، نہ پیشاب اس کروس، دادے گند خلک ہچ کروف۔ پائے بس ٹھیک ءِ، داسہ ای کس ءِ ایلوفٹ بھی ہم تینٹ تولوٹ اودے گند آن بچفٹ۔ پائے صحیح۔ سائیں دا امر کرے، دافتے تینا میڑا مچ کرے، بادشاہ آن قیمت ہخس کہ ہلنگ ہفنگ کرے، ہفے الا ہنا۔ پین علاقہ سے آ کشا تینے، الا ہنا مر کشا تینے۔ داسہ بادشاہ دانا راہ توسنے، نہ وزیر اس، نہ وکیل اس الیک۔ جندے تکہ کہ گڑا پیشاف اسے نا تقاضہ سے نا مچٹ خیال اس تمک، رم کے کہ مش ئنا ماسا خلیک، ہڑسینگ بریک، درخت ءِ بچفک کہ گند خلپ تن۔ ہندن ہندن دانا آخر میاد بس، سال تہ پورو مس، ہرا ہرا ایہنو کٹار ککوس دہنو اس کیک پین ہچڑا اف۔ شاغا وزیر وکیل آتے شلاخے، پائے وارو کبو ہندا کسے پٹیبو، دا ہرا گڑا نن تو دھوکہ اس کرے، دا کل انت کرے، داسہ کیک دا بھرم تہ دادو، ای وختا پیسہ اسرہ، کدا تمار پٹسا اسٹ دا ہننا دا بادشاہی اسٹ ایڑا آخر پٹیا خنار تہ جاگہ سے ہلکر۔ پائے بادشاہ نے کہ گرفتاری کنے انت کرینے، بس دا امر کرے بادشاہ ءِ کھرینگ ترسا ای تو ترائی مس۔ اسٹ خوف خطرہ مریک کہ بادشاہ ہلکو دیک پھانسی تے، دا کھرینگ ترسا مریک۔ پائے، پائے ٹوکو سزا نہ ملے۔ مونے تینا مون کرے ضرور جاگہ تے راہ تے گندیس مس تہ کہ او کپک امر کنا خن تیٹ تینا خنتو تہ۔ آخر جریفسا ہیس بس تو داسہ ہندن جوش اٹ بادشاہ ءِ پائے، بادشاہ سلامت۔ کنے آن بھی شاغاس تہ تینا بھی مون ٹی خلکس تہ نی پانے کہ دادے ضرور آخر گند اس پائے، او حرام خور کسے کہ بات الیتنوٹ، کنا جند مسنوٹ، کنا جندے ضرورت مسنے، مش ئنا ماسا ہم چنکا پیشاپے تینا پھڈ ئنا ہوائے کشانٹ بسنٹ، کسے پائے ہور کوئی کس اس نے تو نن اٹ اسٹ اس حرکت کے گڑا انت پٹیرہ ہڑ تہ ہورک بلکہ نوا اسٹ کھڈ کے۔ سائیں اوڑے پٹسا ایڑے پاٹ خلسا داسا ہرسا زمین ءِ کونڈسا دانا جند تو کریسس بس خلک ہندا تا ماسر لٹے تینا پیشاپے پائے ہو با دادا ایرے نے۔ پیرے نی دیرے دا نی انت ظلم اس کرے درخت کنے آن بھی ہنا۔ بادشاہ ہندن مس کہ یار دا تما وزیر وکیل آ تینا ہمودے کہ لٹ وٹ۔